السلام علیکم، اللہ اکبر۔ دوستو ݙیکھو، دوستو موسم ݙیکھو، موسمی کنڈیشن اڄ سارے کولوں ݙیکھݨ کیتے پوری ویڈیو کوں ݙیکھسو مزید۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ݙیکھو موسم بݨ ڳئے، بارش آ ڳئی ہے، طوفانی بارش ہے، آندھی ہے۔ اللہ اکبر، آندھی ݙیکھو، ٻہوں تیز آندھی ہے۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ݙیکھو دھوڑ مٹی چاتی آندی ہے، درخت ݙیکھو ڈھاندے پوندے ویندن، بادل اتوں ݙیکھو چھا ڳن۔ اللہ تعالیٰ خیر کرے، ٻہوں تیز بارش ہے۔ اللہ اکبر، ݙیکھو دوستو، ٻہوں تیز بارش ہے، آندھی ݙیکھو، اتنا سخت موسم، درخت ہر چیز ٹٹی آندی ہے، ݙیکھو سہی۔ اللہ تعالیٰ خیر کرے، اتنی تیز ہوا ہے، ݙیکھو سہی۔ اللہ اکبر۔ گرج چمک وی نال نال ہے پئی، اے ہݨ بارش شروع تھی ڳئی ہے، ݙیکھو دوستو، بارش شروع تھی ڳئی ہے۔ درخت ݙیکھو، ماشاءاللہ ہݨ خوبصورتی نہ پن۔ اللہ دی رحمت ہے، خیر خیریت دی بارش ہے، لیکن تیز ہوا وچ ہے۔ دعا کرو اللہ تعالیٰ خیر کرے مزید وی۔ ٻہوں ہی تیز بارش شروع تھی ڳئی ہے، مزید ولا ودھدی ویندی ہے۔ تے ہوا اندھاری اے وی نال نال ہے پئی۔ اللہ تعالیٰ خیر کرے، دعا کریسو دوستو، دعا کرو۔ ہݨ ٻہوں بارش ودھ ڳئی ہے، ݙیکھو بھائی، بارش دے وچ تیزی آ ڳئی ہے۔ موسم ایویں گرمی دی رہی ٹھنڈ وچ تبدیل تھی ڳئی ہے۔ ݙیکھو سہی بارش، واہ، اللہ دی شان۔ فجر اتنی تیز گرمی، ہݨ اتنی ٹھنڈ محسوس تھیندی پئی اور بارش بہترین۔ صاف موسم تھیا ڳئے، اتوں ݙیکھو سہی، ݙینہہ نکلدا نے، اللہ تعالیٰ خیر۔ دوستو، اے سارے کولوں موسم the condition صورتحال ہے۔ ݙیکھو، اتھاں ہݨ پہلے پہلے موسم بݨدا ودا، یعنی بدل شروع ہن۔ اے ہݨ تساں پہاڑ دے اتے ݙیکھ سڳدے ہو، اتے سفید دھارے وی کاجر ہن، بارش، موسم کشیدگی اختیار کیتی کھڑے۔ اور ایندے وچ گرج چمک وی تساں ݙیکھ سڳدے ہو۔ اور اتوں تہاکوں پروں پہاڑ ݙسدے پئے ہوسن، پہاڑاں دے وچ جیڑھا نا موسم اپݨا بہترین بݨدا نے۔ اتوں تے گرج چمک ہے، شاید کہ جیڑھا نا پہاڑاں دے وچوں، انہیں دے وچوں ندی دے نکلݨ دے وی کافی زیادہ چانس ہن، کیونکہ سویر دا ہی انہیں پہاڑاں دے اتے بدل ایویں کھڑ ڳئے اور تیز بارش دا امکان بݨیا کھڑے۔ اللہ خیر کرے دوستو۔ اے دوستو، استاد ظہور ہݨ آ ڳئے، موسم بݨ ڳئے۔ استاد ظہور ہے کہ میں چلو جیڑھا نا ویڈیو کلپ ݙیواں، موسم دی بعد کنڈیشن صورتحال کیجھی ہے، ٻاہر دا ماحول ہے۔ ݙیکھو، ساݙے علاقے دی مشہور جاہ ہے، جیڑھی پراݨی مشہور جاہ ہے، جیڑھی دے کیتے دوست ٻہوں پرے پرے وزٹ، سیر و تفریح کیتے آندے ہن۔ اے ہݨ تساں ݙیکھ سڳدے ہو کہ خوبصورت ماحول ہے، استاد ظہور خوبصورت ماحول ہے۔ اے ٹائم ہے ساݙی دوستو، ایندے کیتے ٻاہر ٻاہر دے دوست آندے ہن، پراݨے تقریباً اڄ توں کم از کم 10، 12 سال پہلے تعمیر تھئی ڳئی۔ بڑا ہی خوبصورت منظر ہے۔ استاد ظہور اتھاں ہݨ آ ڳئے، ہوا ہے ٹھڈی ٹھڈی، موسم بہترین، تاکہ ہݨ کہ سیر و تفریح وی کر رہا ہوں، دوستاں کوں ݙکھاؤں۔ اتھاں ٹائم ہݨ جیڑھا نا عصر دے بعد the time تھی ڳئے۔ ہݨ استاد ظہور انجوائے کریندا پئے، موسم وزٹ کریندا پئے، بڑا خوبصورت ماحول ہے۔ کافی دوست ایکوں ڄاݨدے۔